پاکستان فوج ءِ ربلکار لیفٹیننٹ جنرل احمد شریف ءَ گوشتگ، یک مافیا نہ لوٹیت کہ ملک ءُ مہلوک دیمروی بکن، اے مافیا ءِ کوشست انت کہ ملک دیمروی مکن، مہلوک پلگ بہ بیت۔ بلوچ یکجہتی کمیٹی ناشرکار گلانی پراکسی انت۔ اے درملک ءَ فنڈ زورانت، ملک ءَ جنگ ءُ چوپ ءِ ماحول ودی کنگ لوٹاں۔ دری سروک انسانی حقانی نام ءَ ایشاں کمک کناں۔ بلوچ راجی مچی ءِ پراکسی پدر بوتگ۔ پاکستان فوج ءِ ربلکار لیفٹیننٹ جنرل احمد شریف ءَ گوشتگ، 9 مئی ءِ بابت ءَ فوج ءِ موقف ءَ ہچ وڑیں بدلی نیتکگ ءُ دیمترا ہم نئیت انت۔ قانون ڈیجیٹل ناشرکاری ءِ ہلاف ءَ جوانیں وڑے ءَ کار کنگ ءَ نہ انت۔ ہما ڈیجیٹل ناشرکار ڈن ءَ نشتگاں ءُ گپ کنگاں، آ بے ضمیراں، آ زر ءِ واستہ ملک ءُ ادارہانی ہلاف ءَ گپ کنگاں۔ کزدار ءَ بشی ہئورانی رد برجاہ انت۔ ہئور ءُ ہار ءِ سبب ءَ کزدار ءِ ہمک کنڈ ءُ دمگاں ابید ءِ آپ ءَ ہچی گندگ نہ بیت۔ شہر ءِ جہلی دمگ آپ ءَ گپتگاں۔ کزدار ءِ سیل ءُ سوادی دمگاں ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ بندش جنگ بوتگ۔ کزدار تاں رتو ڈیرو مزن دگ ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ سبی ءُ آئی کش گراں ترندیں ہئورانی سبب ءَ بازیں کئوراں ہار کتگ۔ ناڑی کئور ءَ ہار کتگ، کساس 85300 کیوسک ءِ آپ گوزگا انت۔ تلی کئور ءَ 26500 کیوسک ءِ آپ گوزگا انت۔ بازیں جہلی دمگ آپ ءَ گپتگاں۔ کشمور ءَ ہوار سندھ ءِ ایدگہ دمگاں ترندیں ہئورانی سبب ءَ گڈو بیراج ءِ آپ ءِ سطح یکشل ءَ گیش بوان انت۔ محکمہ ایریگیشن انگت ءَ بیگواہ انت، چہ ایشی سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت، آپ ءِ گیش بوگ ءِ سبب ءَ بازیں دمگ آپ ءَ انت۔ بارکھان ءِ شہر رکنی ءِ جتائیں جاہاں دمان دمان سرا چیزے جاہاں ترندیں ءُ کمو ہئور ءِ رد برجاہ انت۔ ہئور ءِ سبب ءَ بواٹہ ءِ جاہ ءَ لینڈ سلائیڈنگ ءَ چہ گوستگیں 3 کلاکاں چہ مزن دگ بند انت، چوشکہ سبزی ءِ لوڈیں گاڑیانی دراجیں قطارے لگتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، آئی پی پیز ءِ کولبند مہلوک دژمن انت۔ ما کیپیسٹی چارجز نہ دیں، لین ءِ بل لین ءِ جوڑ کنگ ءِ حساب ءَ زورگ بہ باں۔ ما لوٹیں کہ اے جیڑہ ہرچ وڑ ءَ گیش ءُ گیوار کنگ بہ بیت، لین ءِ نیاد کم بہ بنت۔ گپ ءُ تران ءَ پد ریکوڈک ءِ کار کنوکیں کمپنی دوبر کار کنگ ءَ انت۔ بنگلہ دیش ءِ آرمی چیف جنرل وقار الزمان ءَ شیخ حسینہ واجد ءِ دستکش بوگ ءَ پد ملک ءَ اداروکی سرکار جوڑ کنگ ءِ جار جتگ۔ بنگلہ دیش ءِ آرمی چیف ءَ تیوگیں ملک ءَ زہرشانی نیام ءَ مردمانی بیرانی ءِ سرا دلپدردی درشان کتگ ءُ مہلوک ءَ گوں پرامن بوگ ءِ دزبندی کتگ۔ لاڑکانہ ءِ کوچگی دمگ ءَ گیرت ءِ نام ءَ زالبول ءُ مردکے کشگ بوتگ۔ تعلقہ تھانہ ءِ حد کوچگی میتگ تارو کان جاگرانی ءَ سلاہ بندیں ملزماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا ءَ 40 سالی علی محمد جاگرانی ءُ 35 سالی زالبول ریما کاوڑ تیر لگگ ءَ چہ بیران بوتگ۔ شہداد کوٹ ءَ منشیات ءِ سبب ءَ ورناہانی زند تباہ بوان انت۔ شہر ءَ کساس 60 درسد ورنا نشہ ءِ عادی انت۔ شہر ءِ جتائیں دمگاں منشیات ءِ اڈہ موجود انت۔ پولیس درستیں چیزاں زانگ ءَ ابید بے تواریں ءُ نشہ ءِ گردار کنگ ءَ بے سوب انت۔ الیکشن کمیشن ءَ ہاسیں نشستانی سرا وتی ءُ اعلی آمدگسی فیصلہ ویب سائٹ ءِ سرا شنگ کتگ انت۔ بنشون ءِ ردا چار فیصلہ ہما مردمانی ہاترا شنگ کنگ بوتگ انت، ہما کہ ہاسیں نشست ءِ سرا تجزیہ ءَ وتی رائے دئیگ ءَ انت۔ لاہور ہائی کورٹ ءِ بار ءِ صدر اسد منظور بٹ ءَ آرٹیکل 184(3) ءِ ردا درخواست درج کتگ۔ درخواست ءَ بنجاہ، آپ ءُ لین ءِ وزارت، وزارت توانائی ءَ ہوار اے دگہ فریق جوڑ کنگ بوتگ انت۔ درخواست ءَ موقف اختیار کنگ بوتگ کہ آئی پی پیز گوں یک نیمگی ءَ معاہدہ غیر شفاف، در قانونی، در اسلامی انت۔